يا علي مدد مولا علي مدد دا مو دویم چینل دے عشق کربلا جی کے مو 1992 نا نسا 2019 پر ٹول دمول نا ور کڑی دی نوی او زاڑ او تاسو کدی دمول نو لیدو پائشمند ہو نو مو والا دا چینل سبسکرائب کو او بیل آئیکن میں ٹک وکو مو کوم نوی دمول نا ور کو نوغن نوٹیفیکیشن بتاسو تا دیکھ سی